ونافعنا ونورنا ونور ربنا ومولانا ومنجانا محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه وأزواجه وأبنائه وبناته وبارك وسلم تسليما كثيرا. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم والفرقان العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فالذين آمنوا به وعزروه ونصروه واتبعوا النور الذي أنزل معه أولئك هم المفلحون. صدق الله مولانا العلي العظيم، بلغنا رسوله النبي الحبيب الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا وشفينا وحبيبنا ومولانا محمد وعلى آله وأصحابه وأهل بيته وبارك وسلم تسليما. بندے پروردگارم امت احمد نبی صلی اللہ علیہ وسلم، دوست دار چار یارم تا اولاد علی، مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل، زیر سایہ غوث اعظم خاک پائے ہر ولی، اے بلبلان غنچہ گلزار احمدی، صلو علی محمد وآل محمد، صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ کھلی وڈی آواز سان محبت ۽ پيار سان پڙهايو صلي الله عليڪ يا رسول الله وسلم عليك يا حبيب الله۔ مهربان بزرگو، کرم فرما دوستو، مديني واري آقا صلي الله عليه وسلم سان نينهن رکڻ وارا نوجوانو، هن وڏي برڪت ۽ رحمت واري عظيم شان پروگرام ۾. الله تعالي مون کي ۽ اوهان کي حاضري نصيب فرمائي، جنهن ۾ قرآن ڪريم جي تلاوت، سهڻي نبي ڪريم جي شان ۾ نعتون ۽ مرشدن ڪريمن جي ديدار جي دولت، دعائون ۽ شفقتون الله تعالي مون کي ۽ اوهان سڀني کي نصيب فرمايون. خطاب ڪيترا ٿي چڪا آهن، بيان ٿي چڪا آهن، تقريرون ٿي چڪيون آهن. جڏهن ته مان به پراڻو فقير آهيان. حضرت سهڻا سائين رحمة الله عليه ۽ حضرت سڄڻ سائين جن جي شفقت ۽ مهرباني مون تي به رهي آ. مون کي به الله تعالي هن موقعي ۾ حاضري نصيب فرمائي. حالانڪ طبيعت ۾ ڪافي تڪليف آ. منهنجي عادت ناهي ته مان ويهي پنهنجي بيماري بيان ڪندو آهيان. دل جي پرابلم جي ڪري ٻين تڪليفن جي ڪري ڪافي دوستن جو ڊاڪٽرن جو ۽ مهربانن جو مشورو آ ته اوهان تقريرن کي بند رکو پر بند رکڻ منهنجي وس ۾ نه رهيو آ. ذڪر ڪيو پر جيئن ٿڪل هجو نه. اوهان جي ٿڪل رهندؤ ته پوء اسان ٿڪل وري صفا ٿڪل ٿي وينداسين. زور سان ذڪر ڪر الله الله الله. ان مٺي نالي کي به چڱيء طرح وٺو. اعليٰ نه. اعليٰ معنيٰ ڪانه ٿي ٺهي. اها استفهام ٿي ٿو وڃي، ڇا خدا آهي؟ مٺو نالو وٺو الله الله الله. صحيح تلفظ هوندو، صحيح مهرباني ٿيندي. حبيب ڪريم صلّي اللّٰه عليه وسلّم جا امتيؤ! ڪافي سال اڳ ۾ ڪنڊيارو ۾ مدرسه نور الاسلام ۾ ان جي مهتمم سائين ماستر عبدالعزيز مرحوم دعوت ڪئي هئي. تقرير جو پروگرام ٿيو هو. منهنجي جواني هئي. ظهر ٽين ساڍي ٽين بجي پڙهي واندا ٿياسين. ان کان بعد. حضرت سهڻا سائين رحمة الله عليه جن جي زيارت لاء آياسين. واٽ ۾ ايندي سائين ماستر مرحوم کي مون چيو ته تقرير جي بجاء جيڪڏهن پڙهائڻ ڏي مان توجه ڏيان، پڙهايان ته ڏاڍو ڀلو. دل چوي ٿي. ڇو ته ڪجهه سال ماڻهو پڙهايو هو ۽ الله جو فضل و ڪرم، مديني جي گهوٽ جي نظر ڪرم، مرشدن جون دعائون، استادن جون شفقتون، انهي پڙهائي جو صدقو ئي آهي جو ڪو به حديث پاڪ جو ڪتاب، تفسير، فقه جو ڪتاب کڻبو آ، آسان نظر ايندو آ، عبارت صحيح پڙهي وڃبي آ. عبارت پڙهڻ به وڏو مسئلو آ. الله ڪري ته اسان جو ايڏانهن شوق رهي. مان ماستر صاحب مرحوم سان ڳالهه ڪندو پيو اچان ۽ هو چئي پيو سائين مولوي صاحب توهان نه اهو سلسلو نه سوچيو تقرير جو سلسلو هلايو. حضرت سهڻا سائين رحمت الله عليه جن جي ذات گرامي جي زيارت ٿي. هٿ چمي اڃا ويٺس ته فوراً بغير ڪنهن پڇڻ ڪرڻ جي فرمايائون ته مولوي صاحب توهان تقرير ڇڏڻ جو سوچيو نه توهان جي مٿان مٿان کان ڊيوٽي رکيل آهي. ماستر مرحوم حيران ٿي ويو. جڏهن زيارت ڪري اٿياسين مون کي چيسين هي ڇا اسان پنهنجي منهن سان ڳالهائيندا پيا آياسين. سائين هتي پيا اسان کي فرمائين. مون چيو سائين مان ته مريد آهيان، مريد جي ته وڏي اهميت آ، مان ته غلامن جو غلام آهيان، نوڪرن جو نوڪر آهيان، اها سعادت ملي ته وڏي ڳالهه آ، پر اوهان ڏسو ته ڇا الله جي پيارن جي قلب جي نظر آ، ديد واري دل آ، ڪيئن ٿا ٻڌائين پيا، جيڪو اسين رستي ۾ سوچيندا آياسين، ملڻ شرط پاڻ منهنجي ڳالهه کي ڪٽي فرمايائون ته توهان کي ڇڏي نه سگهندؤ، توهان جي مٿان ڊيوٽي رکيل آهي. اها ڳالهه ذهن ۾ هئي، حاضري ٿي، الله تعاليٰ قبول فرمائي. مون اوهان جي اڳيان جيڪا قرآن ڪريم جي آيت پڙهي آ، ان جي متعلق عرض ڪندس انشاء الله تعاليٰ، جيسيتائين ڪري سگهيس، هاڻي منهنجي جواني به ناهي، اها صحت ۽ طاقت به ناهي، تنهنجي ڪري دوست مون کي گهڻي تڪليف يا تقرير ڪرڻ جي لاء به مهرباني ڪري نه چون ته ڀلو آ، ڇو ته منهنجي وس ۾ ڪونهي، جيسيتائين ٿي سگهيو مان عرض ڪندس. آيت ڪريمه جيڪا مون پڙهي آ، ان ۾ الله تعاليٰ پهريائين پهريائين في جو حرف آندو آ، فالذين. ٽي سبحان الله ٿيو، ٻيا ڀلا ٻيو ڪجهه چئو. واهه جو منهنجا پير ڀائي چاهيو، زور سان سبحان الله ته چئو نه گهٽ ۾ گهٽ. هٿ مٿي کڻو چاڪ ته آهيو نه. زور سان سبحان الله چئو. هي توهان جا چهرا، توهان جا هٿ، اوهان جو تسبيح پڙهڻ جو آواز، ذڪر جون ضربون، صلات و سلام، پوري دنيا انٽرنيٽ تي ڏسي پئي، پورا ملڪ پيا ڏسن، توهان ائين نه سمجهو ته ڪنڊيارو ۾ نظر پيا اچو، اوهان جي لاء اهڙو انتظام ٿيو ويو آهي جو اوهان جا چهرا، اوهان جي رونق، اوهان جو ذڪر، اوهان جي عبادت، اوهان جي تلاوت، اوهان جو نعت جو سلسلو پوري دنيا ٻڌي پئي. انهن کي ڪن کولڻ کپن جيڪي چوندا آهن ته هي سني ناهن اهي انٽرنيٽ تي ٻڌن ته هي الصلوة والسلام عليڪ يا رسول الله پڙهڻ وارا جوان آهن. فالذين ف عربيء ۾ هوندو آ تعقيب جي لا، ثم هوندي آ تاخير جي لا. الله فرمائي ٿو پوء. پهرين ڇا هو جو هاڻي پوء پئي هلي. حضرت موسيٰ الله جي ڪليم جو بيان آ. حضرت موسيٰ عليه السلام دعا گهري ته منهنجا الله منهنجي لا رحمت کي واجب ڪر منهنجي امت جي لا. الله فرمايو ته منهنجي رحمت وڏي آ پر مان رحمت کي واجب بنايان لکي ڇڏيان اها مديني جي گهوٽ جي امت آ. آواز وڏو نه ڪندؤ ته سودو پنهنجو نه ٺهندو. ڪيترا سٺا سلجهيل عاليشان ماڻهو ويٺا آهيو. پنهنجي محبت جو اظهار ڪيو، عقيدت جو اظهار ڪيو، الله جي ذڪر جو، تسبيح جو، تقديس جو اظهار ڪيو. منهنجي حبيب ڪريم جا عاشقؤ! حضرت موسيٰ کي الله فرمايو، فساڪتبها للذين يتقون ويؤتون الزڪاة والذين هم بآياتنا يؤمنون. مان رحمت انهن لاء لکندس هي صفتون مصطفيٰ جي امت جون. خير بيان ڪندي ڪندي الله تعاليٰ آخر ۾ ڇا فرمايو، فالذين پوء جن ٻانهن آمنوا به منهنجي حبيب تي ايمان آندو. ڪي ڪي ماڻهو سادا سودا ته پنهنجي جاء تي پر لکيا پڙهيا چوندا آهن ته صرف لا اله الا الله ڪافي آ، انهن کي عرض ڪبو ته نه، الله جي محبوب نبيء تي ايمان کان سوا، محبوب نبيء جي ادب تعظيم محبت کان سوا، محبوب نبيء جي عشق کان سوا، آقا سان رابطي رکڻ جي لا ولين جي دامن کي مضبوطيء سان وٺڻ کان سوا، الله جي ذڪر جي نور حاصل ڪرڻ کان سوا، اولياء ڪرام جي قدمن جي مٽي بنجڻ کان سوا، اها ڪمال واري نسبت نه ملندي، ايمان ڪامل نه ملندو، ايمان جي ڪمال جي لا ڪجهه ڳالهيون ضروري آهن جيڪي هن آيت ۾ بيان ٿيون آهن. جن منهنجي حبيب تي ايمان آندو. ياد رکو، قرآن ڪريم جي تفسيرن کي پڙهو. الله تعاليٰ جي فضل و ڪرم سان منهنجو تفسير سنڌي زبان ۾ لکيل نون جلدن ۾ تيار ٿي ويو آ، ڇپجي ويو آ. الله ڪندو ته ان جا ٻيا ايڊيشن به ايندا. الله تعاليٰ جا ٻانهڙؤ، حبيب ڪريم عليه السلام جا امتيؤ، اوهان منهنجي تفسير کي ڇا ٻين جي تفسيرن کي پڙهو. سڀ جو سڀ سورت الم نشرح جي آيت ڪريمه ورفعنا لڪ ذڪرڪ جي تفسير ۾ لکن ٿا پيا ته جتي خدا جو ذڪر هوندو اتي مصطفيٰ جو به ذڪر هوندو ۽ خدا جي ذات بابرڪات تي ايمان ڪامل تڏهن ٿيندو جڏهن مديني واري تي ايمان آڻبو. فالذين پوء اهي ٻانها. آمنوا به جن منهنجي حبيب تي ايمان آندو. سبحان الله وڏي آواز سان. فالذين آمنوا به وعزروه ۽ منهنجي محبوب جي تعظيم ڪيائون. الحمدلله اهل سنت والجماعت وارا آهيون، اسان جي دل ۾ پنهنجي آقا جي تعظيم آ، پنهنجي آقا جي عظمت ۽ عزت آ، پنهنجي آقا جي رفعت ۽ بلندي آ، پنهنجي آقا جي محبت ۽ ادب آ، پنهنجي آقا جي تعظيم ۽ عشق آ. الله فرمائي ٿو وعزروه منهنجي محبوب جي تعظيم ڪيائون. ٿورڙو توجه فرمايو ته صحابه ڪرام رضي الله تعالٰي عنهم اسان جي لاء نمونو آهن، اسان جي لاء رهنمائي ڪندڙ آهن، اسان جي لاء رهبري ڪندڙ آهن، انهن محبوب جي تعظيم ڪيتري قدر تي ڪئي، محبوب جي تعظيم ڪيئن ڪندا ها، محبوب جي تعظيم کي ڇا سمجهندا ها، منهنجي آقا تي کلي وڏي آواز سان پنهنجي منهن مبارڪ کي کوليو ۽ ان عقيدي سان ته اسان توهان جو درود مديني جو گهوٽ ٻڌي رهيو آ، سڀئي پڙهايو صلّي الله عليڪ يا رسول الله وسلّم عليڪ يا حبيب الله وڏو آواز ڪيو الله ثواب ڏيندو صلّي الله عليڪ. يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله اصحاب ڪرام جي تعظيم کي نبوي سيرت تي لکيلن ڪتابن ۾ پڙهو، نه منهنجي ڳالهه نه توهان جي ڳالهه نه ٻئي جي ڳالهه، اسين صرف ان کي بيان ٿا ڪيون. وڏن وڏن سيرت نگارن، وڏن وڏن ڪتابن ۾، بلڪ بعضي عالمن ننڍن ڪتابن ۾ به لکيو ته مديني واري آقا جا صحابي مصطفيٰ ڪريم رئوف و رحيم صاحب خلق عظيم صلّي الله عليه وسلّم جي تعظيم اهڙي انداز سان ڪندا ها جو دوست ڇا دشمن به حيران ٿي ويندا ها. آواز ننڍو آ. آواز ٿورو آ. هيڏي ڪنڊيارو هوڏي مورو آ. توهان جي لاء هي لفظ هلڪو آ نه ڳورو آ. زور سان چئو سبحان الله. الله سائين اوهان کي اسان کي محبت سان مالا مال وڌيڪ بنائي. منهنجي دلبر حبيب جا امتيو. محبوب ڪريم جي ذات بابرڪات عمري جي ارادي سان 1500 صحابه ڪرام کي وٺي ۽ مديني منوره مان مڪه مڪرمه ڏي پيا آيا. ڪٿان پي آيا؟ نالو نٿو اچيو. زور سان چئو، زور سان، مديني منوره کان مڪه مڪرمه ڏانهن، مدينو منوره به شان وارو آ، مڪه مڪرمه به شان وارو آ، ڀلا ٻيا متان ڏکيا سمجهن ته مدينو به شان وارو ته مڪو به شان وارو. ائين آهي؟ ڪنهن ويچاري الله جي ٻانهي. پنهنجي محبت جو اظهار ڪندي فرمايو، فرمائي ٿو مڪه ۾ برستي هين انوار خداوندي. واھ ڪعبي ڪريم جو منظر، واھ ڪعبه ڪريم تنهنجو منظر. مون گنهگار ڪميڻي تي بي وڙي تي ڪرم ڪيا رب. ڪنگ ڀيرا حاضري ٿي ڪعبي ڪريم ڏي نهاري. دل چيو واهه منهنجي مالڪ جو گهر بيت الله آ. واهه منهنجي مالڪ جو گهر بيت الله آ. سڀئي پڙهايو واهه منهنجي مالڪ جو گهر بيت الله آ. ساري دنيا ٿي ڍري پاڻ ڏنئي قبلو ڪري. واهه منهنجي مالڪ جو گهر بيت الله آ. واهه منهنجي بيت الله آ. اول ٻيو گهر ڪونه هو، پهريان خدا هي گهر رکيو. طواف سان ٻيڙي تري پاڻ ڏنئي قبلو ڪري. واهه الله واهه منهنجي مالڪ جو گهر بيت الله آ. واهه منهنجي مالڪ جو گهر بيت الله آ. ساري دنيا ٿي ڍري پاڻ ڏنئي قبلو ڪري. واهه منهنجي مالڪ جو گهر. آدم سهڻي کان ابتدا، سهڻي نبيءَ تي انتها. ڏسڻ سان دل ٿي ڍري پاڻ ڏنئي قبلو ڪري. واهه منهنجي مالڪ جو گهر بيت الله آ. واهه منهنجي گهر بيت الله آ. ساري دنيا ٿي ڍري پاڻ ڏنئي قبلو ڪري. واهه منهنجي مالڪ جو گهر. واهه واهه الله جي بيت جو مقام. اردو واري ڇا چيو؟ مڪه ۾ برستي هين انوار خداوندي. رب ڪريم جا ڪروڙين ڪرم. اسان وٽ نه افراط آ نه تفريط آ، اسان وٽ صراط مستقيم آ. الله جي فضل و ڪرم سان اسان جي نقشبندي سلسلي ۾ مرشدن ڪريمن جي سلسلي ۾ ڪو رواجي هستيون ڪينهي، ڪي عظيم عظيم هستيون آهن. ان تي مان ٿورو اڳتي عرض ڪندم، پر هتي ٿورو مان عرض پئي ڪيو ته الله جي ٻانهي ڪعبي ڪريم جي عظمت کي بيان ڪندي فرمايو. فرمائي ٿو مڪه ۾ برستي هين انوار خداوندي. مڪه ۾ برستي هين انوار خداوندي. اور رحمت کا لگا دیکھا بازار مدینہ میں. رحمت کا لگا دیکھا بازار مدینہ میں. دعا ہے آمين چئجو، دل سان زبان سان آمين، دل زبان سان آمين. وہ دن بھی آئے گا وہ رات بھی آئے گی انشاءاللہ انشاءاللہ. وہ دن بھی آئے گا وہ رات بھی آئے گی، جب مل کے چلیں گے ہم سب یار مدینے میں. جب مل کے چلیں گے ہم سب یار مدینے میں. محبوب خدا کا ہے دربار مدینے میں. اے امت عاصی کے غمخوار مدینے میں. حضور سونا مدینے منور مکہ مکرمہ ڏي عمري جي ارادي سان پئي آيا. 1500 جي لڳ ڀڳ صحابي گڏ هئا. حديبيه نالي ميدان تي پهتا آهن. ڪافرن کي خبر پئي، سختي سان روڪيائون. اچڻ نه ڏينداسين، جنگ ٿيندي. حبيب ڪريم فرمايو، اسين جنگ جي ارادي سان نه آيا آهيون، ورهڻ جي لاء نه آيا آهيون. خير ضد تي رهيا، ڳالهيون ٻولهيون ٿيون هن، وڏي تشريحي ڳالهه مان نه ٿو ڪيان، مقصد تي ٿو اچان. مڪي وارن پنهنجي نمائندي کي، پنهنجي قاصد کي موڪليو ته تون ظاهري طرح وڃي هٿ ملاء ۽ ڏسي آ ته جيڪڏهن جنگ ٿي پوي ته مٺي محمد ڪريم جا ساٿي بيهندا يا ڀڄي ويندا، لڙندا يا هٽندا، وڙهندا يا پوئتي ويندا. اهو ڪافرن جو ايلچي آيو آ، قاصد آيو آ، صحابه ڪرام جي ساري حالات کي چيڪ ڪري، حضور سان ملي ٿوريون معموليون ڳالهيون معمولي ڳالهيون ڪري واپس ويو آ. جڏهن اصحاب ڪرام جي حالات ڪافرن پڇي، چئي ٿو جنگ جي لاء نه سوچو. ڇو؟ چي مان فارس جي بادشاهه وٽ به ويو آهيان، شام جي بادشاهه وٽ ويو آهيان، وڏن وڏن ملڪن روم جي بادشاهه وٽ به ويو آهيان، پر مصطفيٰ ڪريم جي صحابن جي محبت جو انداز ڪٿي مون کي نظر نه آيو آ. چيو ڀلا ڳالهه ته ڪر ڪيئن؟ مديني وارو. پاڪ نڪ جو پاڻي ٿو ڪڍي، اڇلائڻ جي ڪوشش ٿا ڪن، صحابي هٿن تي جهٽي ٿا وٺن، حضور وات جي لب ٿا اڇلائين، صحابي هٿن تي ٿا جهٽين، ان کي پنهنجي منهن تي ٿا مکين، حضور وضو ٿا فرمائين، صحابي پاڻي پاڻ ۾ ورهائي ٿا کڻن، حضور جي پاڪ وار وار تان صدقو پيا ٿين، ايتري تعظيم، ايترو ادب، ايتري محبت ٻي ڪنهن ۾ آهي ئي ڪانه ڪا. اهي پنهنجون جانيون قربان ڪندا، پر مديني واري جو ساٿ نه ڇڏيندا. منهنجا پرين، اجايو ٿيو ٻين خيالن ۾ ڦرين، پوء ڪڏهن بيهين ڪڏهن ڪرين. ائين نه ڪر. مصطفيٰ جي تعظيم، مصطفيٰ جي محبت، مصطفيٰ جو ادب، مصطفيٰ سان پيار، صحابه ڪرام ڏي نهار. حضرت نبي ڪريم عليه السلام ڪڙي ڳالهه قبول ڪئي، ڪافرن جا شرط ڏاڍا ڪڙا هئا، حضور فرمايو ٺيڪ آ، صلح ٿا ڪيون، آئيندي سال اينداسين، صلح جي لکڻ وارو سيدنا علي المرتضيٰ، شير خدا، الله جي حبيب جو سوٽ، خاتون جنت جو گهوٽ، اسان ڪريلن جي لاء ڪوٽ، چئو سبحان الله. هٿ مٿي کڻي چئو ته مان خوش ٿي ويندس. واه علي المرتضيٰ. واه علي المرتضيٰ. جنگ ۾ لهي ته ائين ٽولن جي ٽولن کي ڪيرائيندو وڃي. عجب لڳندو آ تنگ دل ماڻهن جو، تنگ نظر دوستن جو، جيڪي سمجهندا ناهن اسان کي ته هي ڇا ٿا سوچين، هن جو ذهن ڇاهي ۽ جيڪڏهن ٿڌي ذهن سان سامهون ويهي نه ڪچهري ٿئي ته انهن جا به ڪن کلي وڃن ته هي محمد ڪريم جي عاشقن جي جماعت رڳي پنهنجي پير جي نه اول مديني جي مير جي، صحابه ڪرام جي، آل رسول جي، قرآن ڪريم جي، اولياء ڪرام جي، پنهنجي مرشد ڪريم جي محبت رکندا آهن، ڇو ته مرشد جي محبت ڏاڪڻ آ، سيڙهي آ، جنهن کان سواء ماڻهو مٿي چڙهي نه سگهندو آ. اول فنا پير ۾ ٿبو آ، پوء وري اهو پڄائيندو آ ته فنا مديني جي مير ۾ ٿبو آ، پوء وري مٿي مهرباني ٿئي ته فنا رب قدير ۾ ٿبو آ. پر خبر ڪانهي نه مصيبت اها ٿي آ. اسان وٽ وڏو ولي اهو آ جيڪو اسان کي پيٽ جا ڍؤ ڪرائي. وڏو درويش آ. هل پٽ رات ڏينهن پيو ڏنگر هلي. ڀلي هلي، ڀلي هلي، ڪير ٿو چئي نه هلي، اسين به کائون ٿا، توهان به کائو، پر اصل ولايت ڇا آهي، ولي ڇا آهي، فيض ڇا آهي، ان پاسي توجه فرمايو، الله تعالي اوهان کي خوش رکي. هاڻي ويڙهائڻ جي ڪوشش ڪئي ٿي وڃي قادري سلسلي وارن کي نقشبندي سلسلي وارن سان، خدا جا ٻانهو ڪڏهن به انهن جي ٺڳيء ۾ نه اچو، ڌوڪي ۾ نه اچو. اسان جي قادري اسان جي قادري سلسلي سان به محبت آ، چشتي سان به محبت آ، سهروردي سان محبت آ، نقشبندين جا ته نوڪر ئي نوڪر آهيون جو آهيون نقشبندي. خدا جا ٻانهڙو اسان جو سڀني سان پيار آ، ان پيار جي صدقي ٻيڙو ئي پار. سهڻي علي المرتضيٰ شير خدا. چئو سبحان الله. وڏي آواز سان چئو. عربي ۾ هڪڙو شعر آ، سيدنا علي المرتضيٰ جي منقبت آ. منقبت واري سندن ڪيفيت کي بيان ڪيو آ، سندن فيض کي بيان ڪيو آ. فرمائي ٿو، اذا. سبحان الله نه چئي. عيني رمدت فڪحلي. لفظ ٿورو اڳي پوء ذهن مان نڪري ويو آ. ترابا مسا علي ترابي. وڏي آواز سان چئو. مون جهڙي پيٽ جي پوڄاريء مولويء کي تون دعوت ڏي، ڀلو هنڌ نه ڏيندين ته ٻيهر مان توڏي اچڻ جي ڪوشش نه ڪندس. چوندس هن وٽ قدر ڪونهي، هن کي ادب ڪونهي، هن ۾ لڇڻ ڪونهي، هن ۾ اخلاق ڪونهي. پر علي المرتضيٰ شير خدا مٽيء تي ستو پيو آ. مديني جي سائين اچي ڏٺو ته مٽيء تي پيو آ. آرام پيو فرمائي ۽ سندس پاڪ جسم کي مٽي لڳي رهي آ. حضور مرڪندي فرمايو ته قم يا ابا تراب، او مٽيء وارا جوان اٿي ته سهي. ڇا محبت آهي. منهنجي اک جڏهن، شاعر چوي ٿو، منهنجي اک جڏهن درد ۾ ٿيندي آ، اٿي پوندي آ ته مان جو سرمو ٻيو نه هوندو آ، منهنجو سرمو اها مٽي آ جيڪا شير خدا جي جتيء کي لڳندي آ. آواز وڏو ڪر الله مدينو نصيب ڪرئي. جيڪا شير خدا جي جتيء کي لڳندي آ. سائين ڪهڙو شير خدا؟ فرمائي ٿو هو البڪاء في المحراب ليلا هو الضحاڪ في يوم الضراب جيڪو محراب ۾ بيهندو آ ته الله جي محبت ۾ روئندو آ، الله جي عشق ۾ روئندو آ، الله جي خوف کان روئندو آ، جڏهن جنگ جي ميدان ۾ ايندو آ ته مرڪندو ايندو آ، مهڪندو ايندو آ، ٻهڪندو ايندو آ، پرواهه ئي نه هوندي آ. شير خدا جو لقب آ حيدر ڪرار. ڇا لقب آ؟ ٻلي چئو ته سڀئي ٿا، نعرو به هڻندا آهيون، پر اسان کي خبر معنيٰ جي مڙئي گهٽ هوندي آ. حيدر جي معنيٰ شينهن. ڇا؟ توهان اسان کي اهو سولو لفظ آهي شير ۽ ڪرار معنيٰ وري وري حملو ڪندڙ. ائين نه ته چوريء ڇپيء ڌڪ هڻي ڪنهن کي ڪيرائي هليو ويو، نه. وري وري حملو ڪندڙ، وري وري حملو ڪندڙ، ورائي ورائي حملو ڪندڙ، جڏهن ميدان ۾ لهي ته دشمنن جا پير ڦڦڻ نه ڏي. چئو سبحان الله. واه واه سهڻا علي المرتضيٰ. رب ڪريم جي حبيب جو سئوٽ آ، صلح پيو لکجي حديبيه وارو، قلم علي المرتضيٰ جي هٿ ۾ آ، ڪاغذ ان جي هٿ ۾ آ، لکي ٿو صلح ۾ مٿان بسم الله الرحمٰن الرحيم ته ڪافر چيو سائين رحمٰن رحيم نه لکو، اسين رحمٰن رحيم مڃون ئي ڪونه ٿا، لکو بسمڪ اللهم، نبي سائين وٽ علي المرتضيٰ جڏهن صلح ڪرڻو آ ڪڙا شرط به قبول ڪرڻا آهن، الرحمٰن الرحيم کي ليڪ ڏي، بسمڪ اللهم لک ته علي سائين لکيو. هيٺان ٿو لکي من محمد رسول الله. هي صلح نامو محمد رسول الله جي طرفون آ. ڪافر ٿو چوي رسول الله تي ته جهيڙو آ. رسول الله کي به ليڪ ڏيو، لکو من محمد بن عبدالله، نبي سائين فرمائن ٿا علي ٺيڪ آ، من محمد بن عبدالله لک، هن جي چوڻ سان منهنجي رسالت ختم ڪانه ٿيندي، پيغمبري مون کان ويندي نه، رسول الله کي ليڪ ڏي ته شير خدا قلم جهلي بيهي ٿو رهي، چئي ٿو قبلا هي هٿ ڪٽجي سگهي ٿو، رسول الله کي ليڪ ڏئي نه. ڇا ايمان آ؟ ڇا ايمان آ؟ نبي سائين فرمائين ٿا، امح، مٽاء، علي المرتضيٰ مٽاء. قبلا سائين ما ڪان علي ليمحو رسول الله علي جو سوال ئي پيدا نه ٿو ٿئي جو رسول الله جي نفس تي ليڪ ڏئي. ابا جاڳو پيا جيڪي جاڳو ٿا اهي هٿ کڻجو ٻيا نه کڻجو واه منهنجي پير جا مريد. هاڻي فتويٰ لڳايو، چوندا آهيو ته يي جو آپ ڪام ڪرتي هين حضور ني ڪيا هي؟ جي معلوم نهين تو ڦر آپ ڪيون ڪرتي هين؟ يي ڪيا ڪر رهي هين؟ يي بدعت هو گئي، ميرا پير ڪهنا بدعت هي، حق سجن سائين ڪهنا بدعت هي، ميري ڀائيو شڪر مهنگي هو گئي اور بدعت بلڪل آسان ريٽ مين مل رهي هي، گهر بيٺي مل رهي هي، مين عرض ڪرتا هون ڪه شير خدا سي پوڇيي ڪه حضور ني آپ ڪو ڪها ڀي ڪه مٽا دو ڦر ڪيون نهين مٽا؟ ابھي ھمين طعنا ديتي حضور ني ڪها نهين آپ ڪيون ڪرتي هين؟ حضور ني فرمايا نهين آپ ڪيون ڪرتي هين؟ يي تو ڀائي ڪيا آپ ڪهان سي لائي هين؟ ڪهان لکا هوا هي؟ مين ڪهتا هون ڪه حضور ني اس ڪم ڪو اس ڪام ڪي ليي فرمايا نهين تو روڪا ڀي نهين وو هم ڪرتي هين ٺيڪ هي ڀائي پر جس ڪام ڪي ليي حضور فرماتي هين ڪه علي يي ڪر دو علي ڪهتي مين نهين ڪرون گا تو ڪيا ڪوئي ڪهه سڪتا هي ڪه علي بي فرمان هو گئي؟ بتائو ڪجهه سنڌي ڪجهه اردو مڙئي مڪس مال ابا ٺيڪ آ ڪوئي ڪهه سگهتا هي ڪه علي بي فرمان ٿي علي نام بي ادب ٿي معاذ الله علي گستاخ ٿي هرگز نهين هرگز نهين هرگز نهين بتائو ڪيا حضور علي پي ناراض آئي هو گئي يي ميرا ڪها ڪيون نهين مانا. مين ڪهه رها هون رسول الله ڀي مين هون مين تجهي ڪهتا هون ڪه الرحمٰن الرحيم ڪو مٽا دو تو مٽا ديتي هو اور رسول الله ڪي ليي ڀي مين ڪهتا هون حضور ناراض نهين هوتي حضور ڪو يي علم ٿا ڪه علي ڪي محبت هي علي ڪا عشق هي علي ڪو معلوم هي ڪه مين مصطفيٰ ڪي عشق ڪي بغير ڪڇ نهين ڪر سڪتا حضور ناراض نهين هوئي قلم ليڪر ڪاغذ ليڪر خود لکتي هين من محمد بن عبدالله علي پر ناراض نهين هوتي علي ني ڪيا ڪيا علي ڪي ليي ڪيا ڪهتي هو علي ڪي ليي ڪيا فتويٰ ديتي هو يي علي المرتضيٰ ڪا عشق رسول ٿا اور تعظيم رسول. مين عرض ڪرتا هون ميري ڀائيو ميري دوستو هماري دل مين يه بات هو ڪه خدا راضي رهي اور مصطفيٰ راضي رهي لوگون ڪو ڪتنا راضي ڪرين گي ڪوئي راضي هو تو الحمدلله ناراض هي تو خدا اس ڪو خوش رکي هم ڪسي ڪي غيبت نهين ڪرتي ڪسي ڪو برا ڪيون ڪهين اگر ناراض هي تو الله ڪري ڪو راضي هو جائي اس ڪي دماغ مين يه بات آ جائي ميري دوستو ميري ڀائيو بزرگو الله تعالي ني فرمايا فالذين آمنوا به ڦر وو لوگ جو ميري نبي پي ايمان لي آئي وعزروه اور ميري محبوب ڪي تعظيم ڪي سبحان الله. تعظيم اهم شيء آ، اهم شيء آ. حضور صلي الله عليه وسلم صلح نامي کان پوء وري واپس ٿيا. ڪيڏي آيا؟ چئو ته سهي، خدا ڪري ته مدينو هر هر پيو نصيب ٿئي. تنهنجي در تي دلربا وري پيو اچان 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 تنهنجي در تي دلربا وري پيو اچان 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 ديد دل ٻئي پون ٺري پيو اچان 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 ديد دل ٻئي پون ٺري پيو اچان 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 تنهنجي در تي تنهنجي در تي تنهنجي در دلربا وري پيو اچان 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 اچان. هر ڪنهن جي پنهنجي پنهنجي مراد هوندي آ خدا کان دعا گهرندو آ. مون ڇا چيو؟ ڪنهن ڪيو پٽن جو سوال وا، ڪنهن گهريو خزانو مال وا. ڪنهن ڪيو بتن جو سوال آ، ڪنهن گهريو خزانو مال آ. مون کي ڏيو ڪا عشق جي ذري، پيو اچان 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 اچان. مون کي ڏيو ڪا عشق جي ذري، پيو اچان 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 اچان. تنهنجي در تي دلربا وري، پيو اچان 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 اچان. ديد دل ٻئي پون ٺري، پيو اچان. ڪنهن کي ڪنهن کي ڪهڙي لوچ آ، مون کي هيءَ سدائين سوچ آ. مون لاءِ آ ڀلائي بهتري، پيو اچان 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 اچان. مون لاءِ آ مون لاءِ آ ڀلائي بهتري، پيو اچان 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 اچان. تنهنجي در تي دلربا وري، پيو اچان. ڪو صدر جو ڪو وزير جو، ڪو غلام آ امير جو. ڪو صدر جو ڪو وزير جو، ڪو غلام آ امير جو. ناز مون لاءِ تنهنجي نوڪري، پيو اچان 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 اچان. ناز مون لاءِ تنهنجي نوڪري، پيو اچان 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 اچان. تنهنجي در تي دلربا وري، پيو اچان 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 اچان. درود پڙهايو صلي الله عليڪ. وسلم عليڪ يا حبيب الله. منهنجي حبيب جا عاشق. فالذين پوءِ جن ٻانهن آمنوا منهنجي حبيب تي ايمان آندو، وعزروه ۽ ان جي تعظيم ڪيائون، ونصروه ۽ منهنجي حبيب جي مدد ڪيائون. سبحان الله. مديني واري جي نگاهه ڪرم جو انتظار ڪندي مرشد جي فيض کي پنهنجي قلب ۾ وهندي ڏسي چئو سبحان الله. زور زور سان پڇاڙي تي سبحان الله ٿي وڃي. ونصروه ۽ ان جي مدد ڪيائون. ياد رکو فالذين آمنوا به ۾ ايمان جو ذڪر ٿيو، پٺيان ونصروه ۽ ان جي مدد ڪيائون، واتبعوا النور الذي انزل معه ۽ ان قرآن جي اتباع ڪيون جيڪو حبيب سان گڏ لاٿو ويو آهي، نور آهي. وچ تي تعظيم بيان ٿي، اول ايمان جو ذڪر آڻي پوءِ وري عمل جو ذڪر آندو ويو آهي، وچ تي تعظيم کي بيان ڪيو ويو آهي. ثابت ٿيو ته ايمان به اهو قبول آهي جنهن ۾ تعظيم رسول آهي، عمل به اهو قبول آهي جنهن ۾ تعظيم رسول آهي. جي تعظيم رسول نه آهي ته نه ايمان ڪم جو آهي نه عمل ڪم جو. فالذين آمنوا به وعزروه ونصروه ۽ منهنجي حبيب جي دين جي مدد ڪيائون. ماڻهو جيڪي بي نمازي هجن اهي نمازي ٿين، يا دين جي مدد آهي يا نه؟ جواب ڏيو. جتني لوگ بي نمازي هين وو نمازي بن جائين، جو منهن پي داڙهي نهين رکتي وو داڙهي رک ڪر اس ڪو بار بار چومي اور سنت رسول سمجھ ڪر خوش هو جائين. جن ڪي سر پر ڪڇ نهين هوتا وو امامه باندھي، جن ڪي منهن ۾ مسواڪ نهين ٿا مسواڪ آ جائي، جو رات ڪو دير سي سوتي ٿي تهجد ڪي ليي سويري سو جائين اور پھر اٺ ڪر تهجد پڙهين اور تلاوت قرآن ڪريم ڪرين اور الله ڪا ذڪر ڪرين. بتاؤ یہ دین کی مدد ہے یا نہیں ہے؟ ٻڌايو منهنجا ڀاءُ، هي دين جي مدد آهي؟ جيڪي سمجهو ٿا صحت کڻجو، ٻيا نه کڻجو. توهان کي سجاڳ ڪبو، اوهان جي همت افزائي ڪرائبي، اوهان کي بيدار ڪبو. اهي ڳالهيون ڏسي پنهنجي مرشد ڪريم جي لاءِ دل چوندي آهي، تنهنجي قرب ڪئي دل قيد پيارا. آواز وڌايو ته مان کڻي ڀلا کيسي مان پنو ڪڍان. نه ٿا وڌايو ته پوء مون کي چرچائجو نه. سبحان الله ذڪر ڪيو الله الله. الله. الله الله تنهنجي قرب ڪئي دل کي به پيارا منهنجا مرشد ڪامل قرب وارا مون بي وڙي جي ڪن ڪوجهڙي جي لهه سار سهڻا تنهنجي قرب ڪئي دل کي به پيارا. سڀئي جهومي جهومي پڙهايو. تنهنجي قرب ڪئي دل کي به پيارا منهنجا مرشد ڪامل. ڏئي دين جو درد بي دينن کي ڪئي صاف نگاهه سان سينن کي آندا سهڻل سائين تو سڌارا آندا سڄڻ سائين تو سڌارا منهنجا مرشد ڪامل قرب وارا مون بي وڙي جي ڪن ڪوجهڙي جي لهه سار سهڻا تنهنجي قرب ڪئي دل کي به پيارا. عاجز ڪيئن؟ وه واه فيض فقير پوري تنهنجو حيران عقل آ هر ڪنهن جو. وه واه فيض فقير پوري تنهنجو حيران عقل آ هر ڪنهن جو. لڳا نينهن سندا هر جاء نعرا ها سڄڻ سائين لڳا نينهن سندا هر جاء نعرا لڳا نينهن سندا هر جاء نعرا منهنجا رهبر ڪامل قرب وارا مون بي وڙي جي ڪن ڪوجهڙي جي لهه سار سهڻا تنهنجي قرب ڪئي دل قيد پيارا. هتي الله آباد آباد ڪيئي ناشاد دلين کي شاد ڪيئي. هتي الله آباد آباد ڪيئي ناشاد دلين کي شاد ڪيئي. تنهنجا ڀال ڀلايون ڪئي ڀلارا تنهنجا ڀال ڀلايون ڪئي ڀلارا منهنجا رهبر ڪامل الله منهنجا رهبر ڪامل قرب وارا مون بي وڙي جي ڪن ڪوجهڙي جي لهه سار سهڻا تنهنجي قرب ڪئي دل قيد پيارا. تنهنجي سيرت صورت پاڪ ڏسي تنهنجا عمدا عجب اخلاق ڏسي. تنهنجي سيرت صورت پاڪ ڏسي تنهنجا عمدا عجب اخلاق ڏسي. پيا سام سمي ڪوجها ۽ ڪارا پيا سام سمي ڪوجها ۽ ڪارا منهنجا رهبر ڪامل قرب وارا مون بي وڙي جي ڪن ڪوجهڙي جي لهه سار سهڻا تنهنجي قرب ڪئي دل قيد پيارا. دامن ورتم دلبر سمجهي دين دنيا ۾ رهبر سمجهي. دامن ورتم دلبر سمجهي، دين دنيا ۾ رهبر سمجهي. ميٽيو منهنجون مدايون ۽ مجهارا، ميٽيو منهنجون مدايون ۽ مجهارا، منهنجا رهبر ڪامل قرب وارا، مون بي وڏي جي ڪنهن ڪوجهڙي جي لهه سار سهڻا، تنهنجي قرب ڪئي دل قيد پيارا، تنهنجي قرب ڪئي دل قيد پيارا. ادريس عنايت ڀائيندو، گڻ قيامت تائين ڳائيندو. ادريس عنايت ڀائيندو، گڻ قيامت تائين ڳائيندو. رڪ رکو دعا ۾ ياد سڄڻ دلارا، رکو دعا ۾ ياد سڄڻ دلارا، رکو دعا ۾ ياد سڄڻ دلارا، منهنجا مرشد ڪامل قرب وارا، مون بيوڙي جي ڪنهن گوجهڙي جي لهه سار سهڻا، تنهنجي قرب ڪئي دل قيد پيارا، تنهنجي قرب ڪئي دل قيد پيارا، منهنجا رهبر ڪامل قرب وارا، مون بيوڙي جي ڪنهن گوجهڙي جي لهه سار سهڻا. سبحان الله، چئو سبحان الله، زور زور سان چئو، وري وري چئو، مديني واري کي درود جو هديو موڪلي چئو صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. وڏي آواز سان پڙهو صلي الله عليڪ وسلم عليڪ يا حبيب الله. دين جي مدد، تاريخ جا پنا پڙهو، تاريخ کليل ڪتاب پڙهو. حضرت امام رباني، سبحان الله چئو دل ٺري پئي. حضرت امام رباني مجدد منور الف ثاني حضرت احمد سرهندي، سبحان الله چئو، جو ڊاڪٽر اقبال سرهند شريف تشريف لي گئي، جب واپس آئي لوگون ني پوڇا ڊاڪٽر صاحب ڪهان گئي ٿي؟ تو آپ ني جواب مين شعر ڪها، اور ڪيا ڪها؟ آگي پيڇي الفاظ هو جائي تو مجهي معاف ڪرنا، ليڪن مقصد صحيح هي. ڪيا ڪها؟ حاضر هوا مين شيخ مجدد ڪي لحد پر. شروعات سي ميرا الحمدلله بيان جبي ڀي هوا تو مين عام لوگون ڪي طرح گالي گند وغيره ڪو پسند نهين ڪرتا هون. ابي تو الله تعالي رحم ڪرم فرمائي، دعا ڪرين مسلمان ايڪ دوسري ڪي قريب هو جائين، مسلمان متحد هو جائين، مسلمانون مين الله تعالي اختلافات ڪو دور ڪري اور ان ڪي تڪليفون ڪو الله تعالي دور فرمائي، الله تعالي هدايت عطا فرمائي، خلق مصطفوي عطا فرمائي، سرڪار دو عالم ڪي خلق عظيم ڪي ايڪ جهلڪ مل جائي تو بيڙا پار هو جائي. شروع سي ميرا ذهن يه رها هي ڪه دلائل پيش ڪرو، عقائد ڪي سلسلي ۾ اعمال ڪي سلسلي ۾ فقه ڪي سلسلي ۾ دلائل پيش ڪرو، سنو اور سناؤ. اقبال صاحب ڪا ڪيا الفاظ هين سني. حاضر هوا مين شيخ مجدد ڪي لحد پر. دراصل ڪيا هي لحد مين ڪيا ديکا. कहते हैं हाजिर हुआ मैं शेख मुजद्दिद की लहद पर, जो खाक के अब तक है रही मतले अनवार। अब तक उस मट्टी से नूर की तजल्लियां नजर आ रही। कहिए सुबहान अल्लाह, कहिए नक्शबंदियों का सालार। डॉक्टर साहब कहते हैं हाजिर हुआ मैं शेख मुजद्दिद की लहद पर, जो खाक के अब तक है रही मतले अनवार। गर्दन न झुकी जिसकी जहांगीर के आगे, अल्लाह ने बर वक्त किया उसको खबरदार। हजरत इमाम रब्बानी नक्शबंदी सिलसिले जो साला हजरत पीर साईं पाकारन जो वॾो सैयद मोहम्मद राशिद रोज़े धणी सोहणे जो बाबो हजरत पट धणी सैयद मोहम्मद बक्का शहीद रहमतुल्लाह अलैह हजरत ख्वाजा मोहम्मद इस्माइल पिरियालू शरीफ वारे जो मुरीद। सभई जो सुभान अल्लाह। ऐं ख्वाजा मोहम्मद इस्माइल पिरियालू शरीफ वारो नक्शबंदिया चओ छा आहे? ज़ोर सां चओ, ख़ुदा मदीनो नसीब करे छा आहे? ऐं आलिम चोटी जो आलिम हो, किताब ॾाढा लिखंदो हुयो। वो लिखंदे लिखंदे जेकॾहिं हथ थकी पवंदो हो, कलम न वहंदो हो, त अल्लाह ताला जो माण्हू पंहिंजे बिस्तरे ते लेटी कलम खे चवंदो त मां थकी पियो आहियां, तूं लिख त कलम पाणी पियो लिखंदो हो। सुभान नक्शबंदिया, नक्शबंदिया इमाम रब्बानी अञा दुनिया में ज़ाहिरी न थियो आहे। 400-500 साल अॻ में हज़रत सैयदना अब्दुल कादिर जीलानी पंहिंजे प्यारनि फ़क़ीरनि खे मुरीदनि खे ॿुधायो त अहमद नाले हिकु जवान ईंदो, नक्शबंदी सिलसिलो हलाईंदो, हीउ मुंहिंजो कपिड़ो मुबारक ख़रको आहे, इहो हुनखे पहुचाइजो। साईं जो औलाद में पुश्त ब पुश्त हलंदो आयो। तव्हांजो शाह कमाल खेतरी रहमतुल्लाह अलैह जो दौर आयो, इमाम रब्बानी खे हुन ख़रको अचे पहरायो त हीउ असांजे पीरनि में हलंदो आयो आहे। हज़रत इमाम रब्बानी फरमाए था जॾहिं मूं कपिड़ो ढकियो ख़रको पातो त सैयदना गौसे आज़म जे फैज़ जूं तजल्लियूं मुंहिंजे रग रग में घिरी आयूं, रत जे कतरे कतरे में। मुनाफरत न, नफ़रत न, दूरी न, औलिया किराम जा सिलसिला सभु बरहक आहिनि। नक्शबंदी सिलसिले जूं ख़िदमतूं अव्हां ग़ौर करे ॾिसंदव त अकुल हैरान आहे। हज़रत ख्वाजा मोहम्मद इस्माइल नक्शबंदी आहे, हज़रत रोज़े धणी जो बाबो नक्शबंदी आहे, हज़रत पीर मिठा साईं रहमतपुर वारा नक्शबंदी आहिनि, हज़रत मख़दूम मोहम्मद ज़म्मा साईं लारी वारो नक्शबंदी आहे, हज़रत मख़दूम अब्दुर्रहीम गिरोही नक्शबंदी आहे, हज़रत हाजी मोहम्मद सालिम नक्शबंदी आहे, हज़रत अब्दुल हसन दाहरी नक्शबंदी आहे। कई औलिया आहिनि जन सां सरज़मीन सिंध छा पूरी दुनिया भरी पई आहे। नक्शबंदी आहिनि जन हिकु न, सौ न, हज़ार न, लख न, किरोड़े वीरान दिलनि खे अल्लाह जे ज़िक्र सां आबाद करे छॾियो। भला उनखे छो न यादि कयूं? कंहिंखे? सूंहं सिंध जी शान वारो आलती वॾी मनकबत ठाही त छपिजे पई। सूंहं सिंध जी शान वारो आलती चओ सुभान अल्लाह। मौली साहिब चयो त 2 कलाक मां चवां थो त पुट हल, तव्हांखे हिमत वठाया केरु घणो हली सघंदो। सूंहं सिंध जी शान वारो आलतीफ़ मर्तबे ऐं मान वारो आलतीफ़ मर्तबे ऐं मान वारो आलतीफ़। सभई चओ सुभान अल्लाह, ज़ोर सां चओ। औलियान جي جماعت ۾ مٺا، واهه جو هي پاڪ پيارو آ لطيف، مرتبي ۽ مان وارو آ لطيف، سونهن سنڌ جي شان وارو آ لطيف. پٺيان ڄڻ اڇل پئي اچي مولوي مان ڪاڏي ڏس. مون چيو سائين مان تنهنجو به نوڪر هان. ڪير؟ اڳواڻ عشاقن جو شهباز قلندر آ. اڳواڻ عشاقن جو شهباز قلندر آ. اڳواڻ عشاقن. شهباز قلندر آ. سني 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 دلدار هي دلبر آ. اڳواڻ عشاقن جو شهباز قلندر آ. الله جا ولي، الله جا ڪامل ٻانها، ايڏا دين جو درد رکڻ وارا، بي دينن کي ديندار بنائڻ وارا، منهنجي حبيب جا امتيو، الله جي ڪاملن ولين جون ڇا ڳالهيون بيان ڪجن. امام رباني جي دور ۾ اڪبر بادشاهه پنهنجو دين ٺاهيو. اسان توهان وٽ هاڻي گهڻو ڪري اهو ذهن آ، بابا اسين فقير ماڻهو اسان جو ڇا؟ ڀلي ملڪ ڀينگ ٿي وڃي، بابا مان فقير ماڻهو آهيان. پيسا ٿا ملن ته پوء فقيري وسريو وڃي، عشق نسريو وڃي، مڙس اڀريو وڃي. فقيري الله قبول فرمائي ڀلي شيء آ، ڪير ٿو چئي ته فقيري خراب آ، پر امام رباني سهڻي ڏي نهار. چئو سبحان الله ٿڪل ڪو قرآن نيرانو منهن تي گهمئي ته همٿ ڪري وجهي. سائين اڪبر بادشاهه جو فيصلو هو ته عيسائي، يهودي، هندو، ڀيل، اوڏ، مينگهواڙ، مسلمان سڀ گڏجي هڪ ٿي ڪم ڪيون. ڇا جو ڪم ٿا ڪيو جي دين ئي اهڙو رکون جو سڀني کي قبول هجي. وه ڙي واه! سمجهي وڃو سنڌيء ۾. واه چاچا واه! هميشه چاچن ملڪ کي وڃايو آهي. ابو لهب به چاچو هو. واه چاچا واه! سڀ ٿو گڏي. سهڻي امام رباني فرمايو ته سوال ئي پيدا نه ٿيو. اڪبر ني ڪيا ڪها، ڪيا فيصله ديا ڪه جتني غير مسلم ٽولي هين ايسا دين بنائين ڪه هم اور وو اڪٺي هو ڪر ڪام ڪرين اور هم مسلمان به ان ۾ شامل رهين، عيسائي، يهودي سب ڪي سب. تو حضرت امام رباني ني فرمايا ڪه سوال ئي پيدا نهين هوتا. سائين ڪيا چاهتي هو؟ فرماتي هين جهڪ نهين سڪتا مسلمان غير ڪي آگي ڪڀي. جهڪ نهين سڪتا مسلمان غير ڪي آگي ڪڀي. جهڪ نهين سڪتا مسلمان غير ڪي آگي ڪڀي. هي روا اسلام ۾ بس رب ڪعبه ڪا سجود. هي روا اسلام ۾ بس رب ڪعبه ڪا سجود. مصور. مصور ديکنا تصوير ميري يون بنائي هو. مصور ديکنا تصوير ميري يون بنائي هو. ادھر حڪم الاهي هو ادھر گردن جهڪائي هو. ادھر حڪم الاهي هو ادھر گردن جهڪائي هو. سبحان الله. جنهن مڙس جي واهه. وار وار مان ذڪر جو نور پيو نڪري، رت جي قطري قطري مان. वो शख्सियत जिसके बाल बाल से अल्लाह के जिक्र का नूर निकल रहा हो और खून के कतरे कतरे से तजल्लियां निकल रही है, वो है इमाम रब्बानी। कहिए सुभान अल्लाह, जोर से हाथ उठाकर कहिए सुभान अल्लाह। वो इमाम रब्बानी, सुभान अल्लाह। जिक्र की बरकत और जिक्र की कसरत। मैं नालायक ना अहल हूं, ये नहीं कि मैं कुछ हूं। मैं तो मुर्शिद करीम की दुआ जियारत के लिए आया, आपकी भी दुआएं चाहता हूं कि अल्लाह मुझे मुसीबतों से बचाए, मुश्किलातों से बचाए, सेहत और आफियत अता फरमाए, ताकि मरते दम तक जिक्र हुजूर हो। जिक्र की कसरत, जिक्र घणो कयो। कीअं मूं अर्ज़ कयो, अल्लाह अल्लाह इस्म ख़ुदा जो जंहिं बि कमायो कामिल बणी। ज़ोर सां चओ सुभान अल्लाह। अल्लाह अल्लाह इस्म ख़ुदा जो जंहिं बि कमायो कामिल बणियो, बेदीनीअ बुछड़ाईअ खां जंहिं पाण बचायो कामिल बणियो। अल्लाह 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 इस्म ख़ुदा जो जंहिं बि कमायो कामिल बणियो। अहल सुन्नत वारो अक़ीदो आहे बिला शक बरगुज़ीदो। अहल सुन्नत वारो अक़ीदो आहे बिला शक बरगुज़ीदो। पको सुनी रही नींहुं नबीअ सां जंहिं बि निभायो कामिल बणियो। पको सुनी रही नींहुं नबीअ सां जंहिं बि निभायो कामिल बणियो। अल्लाह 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 इस्म ख़ुदा जो जंहिं बि कमायो कामिल बणियो। बेदीनीअ बुछड़ाईअ खां जंहिं पाण बचायो कामिल बणियो। हजरत इमाम रब्बानी ने फरमाया कि हो ही नहीं सकता कि हम अपने इस्लाम को कमजोर समझें, नातमाम समझें। इस्लाम किसी का मोहताज नहीं है, इस्लाम कामिल दीन है। अल यौम अकमलतु लकुम दीनकुम, अल्लाह का इरशाद मौजूद है। हम सबके साथ मिलकर दूसरा कोई दीन कबूल करने के लिए तैयार है। तब अब हुकूमत ने लाठी दिखानी शुरू की, इमाम रब्बानी को गिरफ्तार करवा के जेल में डाला। काफी दिनों तक आप जेल में रहे। बताओ, मैं फकीर हूं, मेरा कुछ नहीं जाता। बताओ, आपकी फकीरी उनके दर से आती है। कहिए सुभान अल्लाह। अवां जी फकीरी इमाम रब्बानी दर खां हलंदी थी अचे। खामोश हो जाते। क्या जरूरत थी जेल में जाने की? क्या लाचार। कुछ दिनों के बाद आपके साहबजादे हजरत इमाम रब्बानी के फरजंदे अर्जमंद मुलाकात के लिए जेल में आते हैं। इमाम रब्बानी जो पुट पंहिंजे पीउ सां जेल में मिलण आयो। अब्बू जान, असांखे ॾाढो ॾुख आहे, ॾाढी परेशानी आहे, ॾाढी तकलीफ़ आहे। पाण फरमायाऊं, जंहिं ॾींहुं मां जेल में आयो हुउसि, तव्हां ॾिठो त जेल जे बारीकुनि में सिख बि हुआ, हिंदू बि हुआ, भील बि हुआ, मिंघवार बि हुआ, ईसाई यहूदी बि हुआ, कई मज़हबनि जा माण्हू हुआ। मुंहिंजा बच्चा हाणे तो ڪيو، جنهن تاريڪ ۾ توهان ويندا، توهان کي الله جي ذڪر وارا ملندا، مصطفيٰ جي عشق وارا ملندا، الله جي دين وارا ملندا. مجدد معنيٰ دين جي تجديد ڪندڙ. منهنجا ٻچا چڪر هڻو، آپ ني اپني بيٽي ڪو فرمايا، ذرا جيل ڪي باريڪون مين جا ڪي ديکو، جهان لوگ ڪافر ٿي، مشرڪ ٿي، وهان الله تعاليٰ ڪا ذڪر هو رها هي، نبي پي درود هو رها هي، محبت اور عشق ڪي باتين هو رهي هين، اگر مين جيل مين نهين آتا تو يه رنگ ڪهان لگتا، يه جيل خانه نهين هي، يه مهمان خانه هي. هي نقشبندي اولياء ڪرام جون خدمتون آهن. اسين قادري اوليائن کي به دل سان تهه دل ٿا مڃون. سيدنا غوث اعظم جا قدم اسان جي اکين تي آهن، ڪنڌ ڇا اکين تي آهن. سيدنا غوث اعظم جو فيض امام رباني کي به مليو آ، سڀني بزرگن کي مليو آ. الله جا ٻانهڙؤ نفرتن جي دنيا ۾ نه اچو، ڀلجي نه پئجو. ڪي توهان کي ڪيئن چوندا ڪيئن چوندا، جيڪو گهڻو توهان کي چوي ان کي ٻيو ڪجهه نه چئو، چئو حق سڄڻ سائين. جهيڙو آهي ئي ڪونه، ويڙهه آهي ئي ڪانه، ٽڪر آهي ئي ڪونه. جيسين خوش رهو اهل وطن، خوش رهو منهنجا سڄڻ، توکي جيڪو وڻي سو پيو چئو، اسان چونداسين حق سڄڻ سائين. ڪونه ٿو چئين ٿڪجي پيو هئين. ڪاش مان توهان جهڙو نوجوان هجان ها ته ڇت سان وڃي لڳان ها. زور سان چئو، ڏاڍيان ڏاڍيان چئو، دل کولي هٿ مٿي کڻي چئو. خدا جا پيارا سڄڻ سوڀارا، حق خدا جا پيارا سڄڻ سوڀارا، ولايت جو تون والي، آ عزت تنهنجي عالي، خدا جا پيارا سڄڻ سوڀارا، چئو خدا جا پيارا سڄڻ سوڀارا، چئو خدا جا پيارا. الله جا ولي نقشبندي سلسلي وارا، انهن جون توهان خدمتون ڏسو، انهن جا توهان ڪمال ڏسو، انهن جون توهان ڪرامتون ڏسو. الله تعاليٰ جي پيارن جي فيض جو سج چمڪي رهيو آ. اوهان هٿرادو تڏا ڏيندؤ ته اهو سج اوندهه ڪونه ٿيندو، اهو روشن آهي، رهي پيو قيامت تائين رهندو. دين جي مدد حضرت امام رباني جيل قبول ڪيا، مجبور ٿي حڪمرانن ٻاهر ڪڍيو، پاڻ سان رکيو. غيبي آواز آيو، احمد، نالو سائين جو احمد آ، احمد قد غفرت لک ولمن توسل بک الي يوم القيامه، مون توکي ته بخشي ڇڏيو آ پر قيامت تائين جنهن تنهنجي دامن ورتي نقشبندي سلسلي ۾ آيو ان کي به بخشي ڇڏيو آ. مان قسم ٿو وجهان انهن کي جيڪي نقشبندي سلسلي کي سمجهن نه ٿا ته امام رباني جي مڪتوبات پڙهو، امام رباني جا ارشادات پڙهو، امام رباني جي خطابن کي پڙهو، توهان کي خبر پئجي ويندي ته نقشبندي سلسلو ڇا آهي. نقشبندي سلسلو. ڀٽائي گهوٽ رحمة الله عليه مخدوم بلال دادو واري بزرگ جي دربار تي آيو. مخدوم صاحب ذات جو سمون آ، ڀٽائي گهوٽ آل رسول آ. ڪنهن چيو سائين توهان هتي ڪيئن پيا هلو، پاڻي ٻاڻي پيا کڻو، ڇا آهي؟ فرمائين بزرگ آ، الله جو ولي آ. سائين توهان، توهان، توهان آيا آهيو. توهان نبي ڪريم جي ٻچڙن کي وري ڪنهن کي چمچا لڳندا آهن. سائين ڪنو پاڻي پي باهه وسائين. هاڻي نبي جو ٻچڙو ٿيو ڪنو پاڻي، هي وري سٺو پاڻي ٿيو. ۽ هو درويش بزرگ سادات سڳورا سمجهن نٿا، چئي ڇا پيو. ابا نبي پاڪ جي اولاد کي ڪنو پاڻي چوڻ هي ڪو اخلاق آ؟ ڳالهايو ته سهي نه، زور سان جواب ڏيو. پڏائي، ٽيڪرون ڏئي، ڪوزيون ڏئي. سائين تنهنجو هي ملن جو ڪم آ سائين مسجد ۾. تنهنجو ڇا نماز ۾. پر اهي آل رسول جيڪي آهن اهي ادريس کي ڇو ڏسن، ٻئي ڪنهن کي ڇو ڏسن، اهي ڪربلا جي سرزمين کي سجدي سان نوازيندڙ حضرت حسين ڏي نهارين. اي خاڪ ڪربلا تو اس احسان ڪو نه ڀول. اي خاڪ ڪربلا تو اس احسان ڪو نه ڀول. تڙپي هي تجھ پي لاش جگر گوشه رسول. ڇا دين هو، ڇا ايمان هو، ڇا عشق رسول هو، ڇا تڙپ هئي، ڇا طلب هئي. قرآن پاڪ سان پيار ڪيترو هو جو نيزي تي سر مبارڪ هجي، جسم ڪربلا ۾ هجي، هلندي واٽ سان ڪو ماڻهو قرآن پاڪ جو اکر غلط پيو پڙهي ته حسين جو سر کلي ۽ ان کي اکر پيو ڏسي ته ائين نه هيئن پڙهه. چئو سبحان الله. وڏي آواز سان چئو. زور زور سان چئو. الله جا ٻانهڙؤ دين جي خدمت ڪيو. ياد رکو فقيرو. پنهنجن کي به چئبو قلب ۾ غل نه هجي، حسد نه هجي، ڪينو نه هجي، حرام خوري نه هجي، زنا جو ذهن نه هجي، بدمعاشي نه هجي. ائين نه ٿئي جو اسان پاڻ کي سڀ ڪجهه سمجهون. نه ڀٽائي گهوٽ نبي پاڪ جو ٻچڙو آ، ڪامل ولي آ. هيٺاهين جو سبق ڏيندي ڇا ٿو فرمائي، جيهي جا تيهي، ٻانهي ٻاروچن جي. فرمائي ٿو جيهي جا تيهي، ٻانهي ٻاروچن جي، حجت هوت پنهونء سان مون ڪمينيء ڪيهي، هو جا پائي پير ۾، مان تنهن جتيء نا جيهي، وساري ويهي، تنهن ڪيچيء کي ڪيئن رهان. ڇا هيٺاهين آ، ڇا تواضع آ، ڇا انڪساري آ. الله جا ٻانهو فالذين آمنوا به وعزروه ونصروه واتبعوا النور الذي انزل معه اولئڪ هم المفلحون. جن ايمان آندو منهنجي حبيب تي. ان جي تعظيم ڪيائون، ان جو ادب ڪيائون، احترام رکيائون. سلطان محمود غزنوي هندستان جو فاتح، جنهن مندرن ۾ ٻاون کي ويهي ڪلما پڙهايا، هزارين ماڻهو مسلمان بنايا، ان جي محبت ۾. يعني جنهن سان محمود جو پيار گهڻو هو، ان جو نالو آ اياز. وزير به هو. ٻين وزيرن چيو سائين اياز سان توهان جي محبت ڏاڍي آ، نه ڪو اسان کان وڌيڪ ڊگريون اٿس، نه ڪو شڪل ۾ وڌيڪ آ، نه ڪو عقل ۾، ڇو ٿا هن سان ايترو پيار ڪيو؟ بادشاهه چيو ڪنهن مهل ٻڌائيندوسانس. هڪڙي ڏينهن اعلان ڪيائين، بابا سڀ وزير جيڪي گهوڙن تي چڙهو، ڀلا ڀلا گهوڙا. اياز کي سادو گهوڙو ڏنائين. هيرن جي هڪ ڊٻي کنيائين. شڪار تي ٿا هلون. جتي بيابان هو، ميدان هو، اتي جڏهن پهتو ته هيرا ڊٻيء مان ڪڍي اڇلائي، چيائين، بابا هي هيرا اڇلايا اٿم. جنهن کي جيڪو لڀي اهو کڻي. سبحان الله ڪونه چئي. هيرن تي ماڻهو مست لڳا ته تون سبحان الله ڪونه ٿو چوين. سلطان محمود غزنوي کا پيار تھا اياز وزير ڪي ساتھ دوسرا لفظ منسٽر منسٽر ڪي ساتھ تو دوسري منسٽر ديکھ رهي ٿي اس مين ڪيا هي. ڊگريان ڀي زياده نهين. शक्ल में भी हमसे ज्यादा हसीन नहीं और अक्लमंद भी इतना नहीं, इससे क्यों प्यार है बादशाह का? पूछा बादशाह सलामत ये क्यों करते हो? आपने फरमाया दिखाऊंगा कभी आपको। अभी निकले घोड़ों पे सवार होकर एक डब्बी हाथ में उठा ली बादशाह ने, उसमें हीरे थे और हीरे फेंक कर फरमाया मिनिस्टर आओ, वजीर आओ, उतरो, जिसको जो हीरा मिल जाएगा वो उसका। अभी आप बैठे हैं सुभान अल्लाह भी कह रहे हैं माशाअल्लाह, नींद भी नहीं है। अगर ऐलान हो जाए कि रोड के परले किनारे पे शीरीनी तकसीम हो रही है, फी आदमी किलो, तो आप बैठेंगे? आज इतनी सो कई मरतबा सुना है, अब तो ये मिठाई लेनी है। तो जितने मिनिस्टर थे घोड़ों पे सबके सब उतर गए, हीरों को ढूंढने लगे और अयार सीधे का सीधा आया। दूसरे मिनिस्टर जितने थे हीरे लेकर आ गए, अयाज घोड़े से उतरा ही नहीं। अभी बादशाह ने सबको रोका, पूछा तुझे कितने हीरे मिले? साईं दो, तुझे एक, तुझे तीन, अयाज तुझे? किबला मैं उतरा ही नहीं था। क्यों? किबला उनका हीरों से काम है, मेरा तेरे साथ काम है। शेर तो एक ऐसा है कि लोग मुख्तलिफ मानाओं में इस्तेमाल करते हैं, लेकिन इस मौजू पे लगता है। तो क्या कहा किसी ने? किसी के कान में हीरा, किसी के हाथ में हीरा, मुझे क्या काम हीरों से कि मेरा यार खुद हीरा। हीरों को मैं क्या करूं जब हीरों के बांटने वाले मेरे हैं, फेंकने वाले मेरे हैं, तकसीम करने वाले मेरे हैं। बादशाह सलामत तू मेरा है, तो हीरों को मैं क्या करूंगा? अब बादशाह ने फरमाया मिनिस्टर हो सुन लो, इसकी शक्ल को नहीं देखो, इसकी जाहिरी सूरत को नहीं देखो, डिग्रियों को नहीं देखो, इसके दिल में जो मेरे साथ मोहब्बत है वो उसको ऊपर लेकर आई है। वो सुल्तान महमूद उनकी खिदमत में अयास का बेटा था, पानी पिलाने के लिए, वुजू करवाने के लिए। एक मर्तबा अयास खुद बैठा था तो बादशाह ने उसके बेटे को बुलाया, ओ अयास के बेटे इधर आओ। अयास का पुत्र ही दिया। बादशाह जी इन गुफ्तगू खां अयास खे ड्रप थियो त मुंहिंजे पुट जो नालो न वरितई। असीं चवंदा फलाणे जा पुट बादशाह नालो न वरितो, नाराज न थियो। पूछे तो कि आप नाराज हैं मेरे बेटे पर, नाम से नहीं पुकारा। वैसे फरमाया अयाज के बेटे क्या बात है? आपने फरमाया मेरे बेटे, मेरे प्यारे अयाज, कुछ देर के बाद बताऊंगा। पानी का हुक्म दिया, पानी लाओ, हुजूर फरमाया। फरमाते हैं तो अयाज तेरे बेटे का नाम मोहम्मद है और मैंने सारी जिंदगी ये नाम वुजू के बगैर नहीं लिया। अब वुजू नहीं था इसीलिए कहा अयास के बेटे आ जाओ, वुजू करने के बाद मैं नाम लेता हूँ, वैसे अयास का बेटा कह देता हूँ। मेरे दोस्तों और बुजुर्गों, ये मोहब्बत थी, ये तज़ीम थी, अदब था, उसकी बरकत क्या थी? एक बात बताकर मैं रुखसत लूंगा। एक आदमी था, किसी आलिम दीन से सुना, मौलाना कमर हाशमी बेचारे को तकलीफ है, उसके लिए भी दुआ करें। वो इंग्लैंड में हजरत साहब की बहुत खिदमत करते हैं और मुझे भी कुछ मुश्किलातें, कुछ तकलीफें हैं, दुआ फरमाएं। वो बेचारे सादे सूदे किसी आलिम दीन से सुना कि हुजूर पर दुरूद जो कसरत से पढ़ेगा वो इंशाअल्लाह खुश रहेगा। उसने काम छोड़ दिया, मजदूरी छोड़ दी, घर में बैठकर दुरूद पढ़ना शुरू कर दिया। 10 दिन गुजरे, 15 गुजरे, 20 गुजरे, घर वाली ने, अहलिया ने कहा, साईं क्या है, कुछ करती नहीं हो, बच्चे क्या खाएंगे? कहने लगा मैं कुछ ले आता हूं। बाहर गए, कुछ पैसे ले आए, घर वाले को दिया, ले लो। फिर बैठ गया। वो किसी से उधार लेकर आया था, एक महीने का अंजाम था, मैं दूंगा। महीना गुजर गया तो जिसने दिए थे पैसे वो आया, दरवाजे को खटखटाया। बीवी ने पूछा क्या है? अम्मा पैसे हैं मेरे, कहाँ है फलाना? बीवी बेचारे डर गई, क्या मुसीबत। उसने कहा मैं लाया, अभी तो कर्ज हो गया। घरवाली ने कहा खुदा के बंदे कर्ज ले आए हो, मजदूरी नहीं करते, कुछ काम नहीं करते, क्या हुआ? उसने कहा कल जवाब दूंगा। रात को उसने दुरूद पढ़ते हुजूर को याद किया। ज़हाले ख़ैश हेरानम अग़स्नी या रसूल अल्लाह, मेरे आका मैं हैरान हूं कहां जाऊं। ज़हाले ख़ैश हेरानम अग़स्नी या रसूल अल्लाह, परेशानम परेशानम अग़स्नी या रसूल अल्लाह। मैं हैरान हूं, मेहरबानी फरमाए क्या करूं। पुकार कर सो गए। अचानक देखते हैं कि बगैर बिजली और बल्ब के मेरा घर चमक रहा है, आने वाला आ रहा है, सामने आ गया हुजूर, आ रहे थे। इस बेचारे ने पहले ज़ियारत नहीं की थी, पूछा या रसूल अल्लाह, या हबीब अल्लाह, आप हैं रसूल खुदा। फरमाया हुजूर आपका चेहरा बता रहा है, बड़ी मेहरबानी हुई, मेरे मुश्किल का हल क्या है? आपने फरमाया कल जाओ महमूद गजनवी की दरबार के गेट पे खड़े हो जाओ, वो आपको बुलाए तो ठीक है, एक दिन दो दिन लग जाए कोई परवाह नहीं करो, आपको बुलाएगा उसको ये निशानी दो कि आप हर रात 300 मर्तबा दुरूद पढ़कर सोते हैं, फलां रात दुरूद क्यों नहीं पढ़ा, ये निशानी दे दो, जो मांगोगे मिल जाएगा। दूसरे दिन ये बादशाह के दरबार में आया। गरीब आदमी को खड़े होने देने के लिए भी कोई होता है। दरबार आए, क्यों खड़े हो, क्यों आए हो, क्या है, जाओ बादशाह से मिलूंगा, तेरा चेहरा भी मिलने जैसा है, जाओ। दूर जाकर बैठ गए। रात गुजर गई, फिर दिन हुआ, बैठे रहे। जब दूसरी रात हुई तो काफी रात गुजरने के बाद बादशाह जूती पहने बगैर दौड़ता हुआ रोता आया। ओ दरबानो, मुस्तफा के कासिद को क्यों रोका है? रो रहे, क्यों रोका है? कहां है हुजूर का कासिद? फरमाया वो गरीब बैठा है। बादशाह ने गले लगाया, अपना ताज उसके सर पर रखा। तेरे सदके मुझे हुजूर ने ज़ियारत करवाई। हुजूर ने फरमाया मेरा कासिद तेरे दरवाजे पे खड़ा है, उसको बुलाओ, उससे मैसेज लो, पैगाम लो। बिठाया प्यार से, मोहब्बत। अब पूछा क्या पैगाम है? उसने बताया ये मामला है, मेरे ऊपर कर्ज है। कितना कर्ज है? इतना है। अच्छा ये लो लो, और पैगाम सुनाओ, फिर पैगाम सुनाओ, फिर सुनाओ, फिर सुनाओ। सुना सुना कर थक गए, हजरत में थक गया हूं। फरमाया आप थक गए हैं, बयान करने से मैं सुनने से थका रहा। तो ये महमूद गजनवी का अदब था, हुजूर की मोहब्बत थी कि हुजूर मैसेज देकर भेजते, जाओ महमूद गजनवी को कह रहे। तो अल्लाह ने फरमाया जिन्होंने मेरे महबूब की तज़ीम की और उस नूर की इत्तिबा की जो हुजूर के साथ है, वो है कुरान करीम, वो है कुरान करीम। हुजूर भी नूर, कुरान करीम भी नूर। कह दीजिए हुजूर भी, चाहो हुजूर भी, कुरान भी, तो भला बन नूर छो, हिकिड़ी खुदा ॾे। एक ही दे देता दो नूर क्यों दिए? वजह ही आ त ॿिनि नूरनि खां सवाइ कमु न हलंदो। ही बत्तीअ जो नूर आहे, पर अखि जो नूर बि हुजे, ॿ नूर कीअं साईं? हाँ, बत्ती का नूर भी आंख का नूर, बत्ती का नूर और आंख का नूर ना हो तो काम नहीं चलता, आंख का नूर हो बत्ती का नूर तो भी काम नहीं चलता। दोनों नूर मिल जाते हैं तो माशाअल्लाह रास्ते खुल जाते हैं। अल्लाह ने फरमाया कुरान करीम नूर है, लेकिन उसको देखो तो मुस्तफ़ा के नूर की तजल्लियात से देखो, फिर बात आसान हो जाएगी। अल्लाह ने फरमाया जिन्होंने मेरे महबूब के ऊपर नाजिल किए हुए नूर की इत्तिबा की, यही लोग कामयाब हैं, यही कामरान है। जन पंहिंजे आका ते ईमान आंदो, हबीब जी इज़्ज़त कई, हबीब जे दीन जी मदद कई, हबीब सां गॾु नाज़िल नूर जी ताबेदारी कई, उहे ॿिन्ही जहाननि में कामयाब आहिनि। इंशाअल्लाह ताला मूं गुनहगार खे तव्हांखे रब करीम इहा सादत नसीब फरमाई आहे। वधीक फरमाए त असीं इन आयत ते अमल कयूं। अल्लाह जे हबीब जे सदके अल्लाह ॿिन्ही जहाननि में ॿेड़ा पार करे। सुबुह साईं जन जी दुआ थींदी ऐं ख़तम शरीफ़ थींदो ऐं उहा कैफ़ियत ई निराली हूंदी आहे। जेकॾहिं न मूंखे राति वारी तक़रीर जी माफ़ी मिले त ॾाढो भलो थी वञे, मां रुॻी ॾींहं जो अचे पंहिंजे मुर्शिद जो दीदार बि कयां त महफ़िल में हाज़िरी। हाणे अपील करे मुंहिंजी अपील पहुचाए। वाख़िर दावाना अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन। अल्लाह साईं तव्हां सभिनी खे ख़ुशि रखे ऐं बाक़ी ऐलान जेके स्टेज सेक्रेटरी अलां किथे आहिनि साईं कंदा। हाणे तव्हां सभिनी खां इजाज़त ऐं दुआ दुआ साईं। अल्हम्दुलिल्लाह अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मद। या अल्लाह दुआ क़बूल फरमा। या अल्लाह तूं मुश्किलात, मुसीबतूं, फितना, परेशानी खे तूं दफ़ा दूर फरमा। या अल्लाह तूं बीमारनि खे कामिल शिफ़ा अता फरमा। या अल्लाह तूं अर्ज़ मंज़ूर फरमा। या अल्लाह तूं दुश्मनियूं, तकलीफ़ूं, परेशान दफ़ा दूर फरमा। या अल्लाह हेॾी साल हिन जी जमायत हिन जा हथ तुंहिंजे दरबार में कया आहिनि, सभिनी जा अर्ज़ मंज़ूर फरमा, सभिनी खे दिलनि जी मुरादूं आसानी सां अता फरमा। या अल्लाह तूं मुंहिंजे मुर्शिद करीम खे आफ़ियत ऐं सिहत सां बरकत वारी ज़िंदगी सां नवाज़ींदे संदसि बच्चनि खे संदन ख़ानदान खे बि आबाद फरमा। मुंहिंजा अल्लाह ही फैज़ क़यामत ताईं जारी सारी रहे। रब्बुल आलमीन असांखे सुहिणी मुहबत ॾे, अक़ीदत ॾे। रब करीम मदीने वारे घोट जे अख़लाक़ जी झलक नसीब फरमा। या अल्लाह सभिनी लाइ गॾियल दुआ आहे, जुदा जुदा दुआ कोन्हे। रब करीम सभिनी जूं दुआऊं क़बूल फरमा, खेनि जायज़ मुरादूं आसानी सां अता फरमा। बेबरकत इन्नल्लाह व मलाइकतहु युसल्लून अलन नबी या अय्युहल्लज़ीना आमनू सल्लु अलैहि व सल्लिमू तस्लीमा।